اور ڈفرینشیٹ کر دیا، کلاسیفیکیشن کر دی، سیپریشن کر دی اللہ نے۔ حضور کے زمانے میں بھی جس کو خدا نے توفیق نہیں دی تھی، وہ بے ایمان کا بے ایمان رہا۔ ویسے ایک جملہ آکھاں جی، گرمی تے بڑی ہے، ایویں اکھیں بند کر تے سنگ سݨائے۔ حاجی صاحب، خدا دا فضل ݙیکھو، میں کہ جے اس دور اچ حضور دے ہوندیاں ہویاں جے خدا توفیق نہ ݙیوے، ابو جہل ورگے، ابو لہب ورگے چہرہ مصطفیٰ ہی ݙیہدے کھڑن، کلمہ پڑھݨ دی توفیق نہیں تھئی۔ اللہ پاک ساݙے اتے کتنا مہربان ہے، ساریاں کوں ٻیٹھا آہداں کتنا مہربان ہے۔ حالی محمد ݙکھایا ہی نیس، کلمہ ہی پڑھا ݙتے سی، عاشق ہی بݨا ݙتے۔ واہ واہ۔ بن دیکھے کبھی کوئی کسی کا عاشق نہیں ہوتا، دنیا میں نظام ہے۔ او بن ݙٹھے کون عاشق بݨے؟ اتھاں ناں آوے حسین دا، او یار اکھ اچ ہنج آ ونڄے، کے لڳدے ہیں اساں؟ خدا دا فضل، جیڑھے سامݨے حسین دے سامݨے کھڑے ہن، او کمینے سارے کلمہ پڑھدے کھڑے ہن۔ او ایمان دی سمجھ آ ونڄے تے سمجھ ونڄاہے، ایمان کس شے دا ناں ہے؟ سجدے دا فقط نام نہیں ہے۔